ته مسلمانو! جيڪڏهن پاڪستان کي حقيقي رياست مدينه بڻائڻ چاهيو ٿا، معاشي مسائلا بهتر ڪرائڻ چاهيو ٿا، پاڪستان جي تمام تر نظام کي بهتر هلائڻ چاهيو ٿا ته پوء اچو هنن مديني جي مير جي وارثن علماء حق علماء ديوبند جو ساٿ ڏيو. صحابه جي غلامن، ديوانن، پروانن، علماء حق علماء ديوبند جو ساٿ ڏيو. الله جو قسم جڏهن مان احاديث مبارڪه جي ڪتابن تي نظر ٿو ڪيان مون کي جناب امير عمر جو دور حڪومت نظر ٿو اچي. سهڻو امير امير المؤمنين جناب عمر فاروق رضي الله تعالي عنه مديني جي سرزمين دارالخلافه آهي. سهڻي عمر مديني جي مير جي هڪڙي جانثار، وفادار، سچي يار حضرت سعيد بن عامر رضي الله تعالي عنه کي سڏيو ۽ جناب امير عمر حضرت سعيد بن عامر کي فرمايو، سعيد! مان عمر جي دل ٿي چئي ته مان عمر توکي يمن جو گورنر بڻايان. حضرت سعيد بن عامر چوڻ لڳو.